إريترا أنفسا جيكنا ودي إريترا أنا ودي إريترا سها ودي إريترا كمي أشمكا ودي إريترا سلام زو خبركم تعذبتي مساهم زلخو بسرات إرترا نلومي أبز مدب بزارب الله فيلم كتهوليا سنة مكتتال الميجن حرك حلفو زلخو ملخت لني كل جلسوا مرات حنت دهلك تبهالنا يوتيوب شانل حرك كل زمت على كان يمزنق كاميرا مدب زرقي حنيرة انت هنا إذا مدب زي كينوتينتهم صراحة معرك ندي زرق حنقولن حلنا نزلوا منسيات مخانم كان مقلص حليفو نولا حنت مقلص يكونن سلازي نخمزيهم عينت منسيات كل زملكوت أكل عقب كبلن منسيات كا كبرتات حبرتهم أو واقع داقة زقت مدبات كمسرح قطبني قبا بوزح جزء زنا فيلم يخوننا حدا ما هيسا موياو هيسا يكون نتصرفن عذران تزي كوينو بمويا منجدي أهيسني سلازي هيسا أيجد سنة نزولي بزح سنة طويان سمعنا نخونينا أبزق جزء زكوا نقفتا أيجد سنة نيلو زحسب سنة طواه هلو زحفر سمع عندي بزغنا قلنا لهم موياو هيسا كقرب كفتني نلوم مريت يا زلخ فيلم كا أبز حلفة سومن سازمت أوريز زرسا تقال ثالث فيلم هاتكون نزا فيلم ممرز أي مهنات دراسن إديترن برودكشن مانجرن بعلم سلازا فريوان كامنا ونن تشانل تسقطن تزاز الناس أكونهم سلازا صرحوان كافتن قد بحجي زرانا ين فيلمات حيز بلا سرح كتكون سلازا تصبحواني كم توسعون منسيات كونهم كم زغ جبر بمخالومن بدفرت نبات عتوا عايزم إذا سرح بمخالومن كات تصفى زي بنقول كونو سلازا تسمعني الرأي بارك ودم بزعبا سكرين بلاي نازا فيلم مزرابي بزعبا سكرين بلاي قلق بليه إذا سكرين بلاي نبلو بحن تقالنا تقرنيا بلكع أنت كنبلو خم نخيل كوا زي نكسام على نخيل ندينا قلنا حب زغون سكرين بلاي عند حقوق فيلمي دك سبات قدام عيني سنة يسرحهم زانتا من جاري حدك نجرز دلها زانتا ها بمن قد استفلا ليت أبيلكا تقربه جدين زين سبار أنا جرك الله كومس لزغوني ها أبيع تعذب تسمعي زفتر سكرين بلاي بار اتقن حمرت فيلم كوينو صحفها ملكعنا فيلمي بخميك وسانك سأل المخانون ممرحيت زحدت صحفي نزيس راح يزف تسمكا سكرين رايتر بحال سكرين رايتر أفتح درس الزلون كله هو زهوبي كلهم قد سباراتنا قد أمياتن بعلي يزفطرهم سلزي إثنين فيلم قدام إذا بقى ساسب إذا سكرين رايتر يو إذا قبر أنت خوينك نبعلون ما بقى سخرة كيف كخيل الله قبل الزلي كل الله ويبخال أزار بقى كوش أو سمعت تدريخ يكسره كسامو ولا زركوا بقى صحفو أتصافي في قمتون دراسنا إذا صراحة جن كم بزحتهم أبزق زلوا درسها قرنا كوش أو سمعت تدريخ زي كونس كمينو على تقاطير ويتصحف تباهيلو يصحف زلوا تسارحها بخمس صعب كردا أكمه مجمرتا زحاشة أتاو زلوا مشت مركب زبل علماء ماتيو سلزي بازع كلكا فيلم مساء زبل حسب ماتي مالتيو شو عمود هذا حدا أوبيز بهاد صحافة يرخيمهم نعسك بازع السرح فيلم صحافي لمه بغم يكون إلكان تلكم منها بزح تبتاس لزلني كزرزر لكمه بعاب يون كابزا فيلم لعلي شبت تقولوا أكلني إنمي يجي نقول لكم كتصحفوا دري سباتن نزوم صحافة تباهيلكم تصحفون حدا نجار كلكم مجمرتا سكرين رايتين كبروا زلوا رؤسو زخالة بروفيشنيو سلزي نحدا مويا وصحافة كم ترى صراحة يقطيركا ويتخاريخا كتسرحوا أي تخلنيخا بغال أزاربا سلز صحافة خموال خدل زلة كامبر موال سلز رخبكا يكون كتصحف زلكا أبزق زي زقم بموال تأزيكم تصحفوا سبات صحافة تطبهالي نعزب زلنا جنكا كوم كونا يكون نيروت صارحة تقولنا عصارحة كرداكمه قدام أي سكرين رايتين رئيس زخالة بروفيشنال اسكا قال خمس صحاب تباهيلو سرح يكونن قال أي سكرين رايتر كا رئيس زخالة موياوي إذا موياوي زخا ممكن نزخت كفر مو صحاب تباهيلو صحف بعلو كاوش أو سمعت تدريه يكصحف زقبا شعت صحفه سكريبت تباهيلو يسوع سالساي إذا سكريبت زي معلت أخيلو مستشفى سبيكوليشن سكريبت تباهيلو يسوع إذا نتبتات زي أبزار نبرة لابلانيت عالم كل سكرين رايتر تقوملو غورتوس مسرحي سلازي يرد أكو منتلو بحثر زبالة بروفيشنال سكرين رايترز تأزيزهم أي شرحون يوم إذا ما بزيج يزن ريكم زلنا صحفت جن بفلا يقعد تخطط على فيلم تصحف صحفت هاجرنا جن ناتكم ناي بعلهم حد زمتكم قدر لكم مجمرتا بزعبا تصحفوا زلكم زانتا بمولتكم تنقروا شعرت لكم بزعبا كفلتكم تسمعوا شعرت تصحفوا سكرين بريت تصحفكم كن زبل زلكم بقى صغيركم تصحفوا انت ياكم تصحفوا جن بعلهم كمان يرداكمني كابجيم زغور دخالو نجي ما صارحها نحد نقول لك فلا ترى لهم صحفوا زانتا حدا بمحفوظ إذا حسوا ونان شان المتي ونخوض صلوا يجددهم نساتهم كا يصحفوا نتنا بحرا يترداكم أبنتكم وكمه نابنت لو هابت بالفيلم بغمزة قايبة تسريحة دراسة نقل خفالات رايت صحيفة كوانت نبرت
موالي قصليا ስለዝበላ ግን ن30 ክፋላት ብዘይ ንሕስያ ጽሒማትና መር ንማህደርና ይሪኣ ማለት እዩ እንተበለት ተዓበየት ሕሸና ብለና ከመይ ማለት አሎ ከባቢ 10 ገለስተ ትበጽሕ ጽቡቕ ነይሩ ኦኬ ከባቢ 10 ንኽትበጽሕ ከይድና ብዝኾነ ግን ስክሪን ራይተር ጎስት ራይተር ኣይኮነን ተኻሪኻ ወይ ኣዚዝካ ተስርሖ ጎስት ራይተር ክትፈልጥዎ ዲኹም مخان سكرين رايتر زي فلتكم ده غوست رايتر تفلت لكم تخاريخا وي ازيكا تسرحوا صحافاي غوست رايتر تباهيل يصوع يرداكم الله دي زغونه صحف كان سب نزقرو بعلو كم زفطرو غيرم زصحفيهم بوليتيكير مراحتي هو سبات كالوت اوتوبايوغراف كصحفوا زلي سبات همكا تقوملهم منالبات كا خمزه عينت بعلم كصحفوا زي كلو ابتاتكا يتقوملهم خونو ناتكم كن ترى انت سميع زي فلت تازيزكم تدرسوا تازيزكم تصحفوا بتعم زحزن حجي غانا بزا اوريت نملس مسرتاو طنق حمق نايزان لوم نزارب لا زلنا فيلم اذا نزارب لو صنحناي سكرين بلاي نايزا اوريزر استا فيلم بموياو زخونه اغباب زي كونس موالي دحان زخونه عداغا تركب تخيل اباصع تسرح فيلم سلازليتو طراي نزدراسي كمينو والا قوتيرو زسرحو زلو بخمز بناتي اذا فيلم ازي اسلچاويت زخونه سمعي زبال زي بلان ጥረ ቪዲዮ ኮይና ተሪፋ ደራሲ ንሁሉም ገጸ ባህሪያት ኣብጫፍ ዛንታ ክራኸቦም ኢሉ ብዘይ ምን ሃለሉ ዝመሎ ዝርርብን ሃንደበታዊ አጋጣሚታትን ዛንቶ ክመጥጥ ፈቲኑ ኩሉ ትጠንቅን ሳዕቤን እንተ አሳሲሩ ዝመጽ አይኮነን ብትኽትኽ ዝበለት ዛንታ ንኣብነት ጨረታ ንምንታይ ብዘይ ምክንያት ተናዊሑ ቶም ገጸ ባህሪ አይፈለጡ ድንበር ደራሲ ንቶማስ ሓሙ ካብ ማጮሎስ ካብ ዝመጽ ኣናዊሕሉ እንተኾነ መልዓል ደምን ሽኮርን ምስ ማጮሎት እንታይ ዘተሳስር ኣለዎ ሞንታይ ራእሰብ አይስታ አይን ልከም ባ እንዴት አይ ከፈው ምን ማጮሎት እንደምከረ واسي نوح دم غيرهم كاب زخد كتسومني لمن دم كيرم زلو دروكو سومن غيرو مالو سوم تلفو مالو اين حمام صعلنا يا امرو صقمن وي مخاننتن كويني ماچلوت كيدينا كنه مخن نخل موخاس كوروني زاكلنا دمي لعلايلوس ماچلوت كيدون بيل زلنا كلا ابنت كوسخه عدل بخميا ابتام شتتيا ገንዘብ ተማስ مسافقاريቱ ተስፋና ከም ዘሎ ፈሊጣ ابتام شتيا مكينه هريماتا بحافሻ ግን ስክሪን ፕሌይ ናይዛ ፊልም ብሞያው ዝኾነ መንገድ ስለተጻፈ موياو زخونه هيسا كقرب عدلاي قبركن بزعبا دراسة كن توسخ لني مهنات قصة بحريات مجمرتا إذا علي نزنسوز هانوصم قصة بحريات زفولت ما يمثلني مو بب حدا خلالي إذا قصة بحري هبتام كوينو وناني ناتي نجارتها أوريدو زلو تكالي بتحت حسب عليها كم حدا أزي بلح قصة بحري كوين تهانيش زلو انت هون إذا قصة بحري لعلي سلسة جيزة وشاشم زغيرة قصة بحري أتنقد محجم سايد نبرا سلام انتهيت عليين نجريكي إذا قصة بحري زي عركون وشمون كم دليتهم زي لاقوصلو عوان قصة بحري بعابي إذا قصة بحري زي حقي زبدل زي محر مخانو زحرقو دنقرو قصة بحري تزحرقك كاغن حقي زي محركا مخانو ስለዚህ አላይ አመና ዘገጸ ባህሪ ወዲቁን ለማለት እዩ ነፍተም 4 ማናጀራት ንስገር እዚኦም ካን 4 ወይ ተራጥራይ ዝቋጸሩ 4 ማናጀራት እዮም 4 ማናጀራት ን4 አሶሲኤቲ ጥራይና ንብል ዘለና እዚ ዝኣክል ግራንድ ሆቴል ከመይሊ በዞም ናይ ማናጅመንት ወይ ናይ አካውንቲንግ ትምህርቲ ይኹን ተመክሮ ስራሕ ዘይብሎ መንሻት ተማሓዲሩ ማለት ዝኾነ ዘእምን ክእለት ወይ ፍልጠት የብሎምን እኳዳ አይኮነን ዘእምን ተመክሮ ምሕደራና ግራንድ ሆቴል ክእለት ክህልዎም ዘእምን ናይ ህይወት ተመክሮ ዘይብሎም ነጨበረርን ከተርትን ዝኾነ ገጸ ባህሪያት እዮም ሕጂ ዋና ብስራሕኩም ተሓጉይሰ እሞ እስካለይ ተኻረዩ ክሎም ከሎስ ከመይልካ ከመን ይካል اوه بزياده منفعتكم ስለዝፈልጦ ዘለኩም ዓቅም ኣኻኺልኩም ነዝትካል ከመሆንኩም ከተካይድዎ ተኣማሚነ ወሲና ኣለኹ ካል ኣብነት ካ ክውስኸኩም ሳሮን ትባል ገጸ ባህሪ ላ ዳ ሳሮን ትባል ገጸ ባህሪ ኣብ ኩሉ ቦታ የላን ዳርጋ ምስ 9 ሚኒታት ካብቶም ኣብዛ ፊልም ዘሎ ገጸ ባህሪ ካ ዝኾነ ርክብ የብላን እንተኾነ ጠንቋሊዳ ተነባይት ክርዳካ ኣይክእልን እዩ ኣብ ኦፊስ ኮፊላ ከመይላ ናይ ነፍስ ወከፍ ሰብ ስጉምቲ ትፈልጦ ትኽእል ማዓስ ኣበይ ብኸመይ ስለምንታይ ዝብልሕቶታት ኣብዛ ፊልም ኣይሕተቱን እዮም ካላይካ ዘረጋግጽኮ ነገር ኣሎ መሰረጋግጽኮ ግን ግድፍ ነገርካ ደራስን ኣላይ እንታይ ዓይነት ርእስያ ዘላቶ ዝገሄር ይዋኑ ተተሰቆሮ ደኻላ ኣብነት ክውስኾ ኣብዛ ፊልም ሓደ ብዘይ ሕጋዊ ሰባት ዶብ ዘሰጋግር ገጸ ባህሪ ኣሎ እዚ ገጸ ባህሪ እዚ ዘይ ሕጋዊ ሰብ ምዃኑ ከይኣክል ከመይ ገይሩ ይሕልፍ ሓሊፍዎ ካብ ማእከል ከተማ ሰብ ክጨውን ሰብ ክፈራርሕን ዝኽእል بحسابنا مثلا نقريهم يلا ስለዚ ኪነዚ ብዛዕባ ዞም ኣላይ ሃኒጾም ዘሎ ገጸ ባህሪያት ምዝራብ ንዓይውን ጥዕና ዝህበን ስለዘይኮነ ናብ ተቐንዲ ክዛረብሉ ዘለኹ ክሰግር ቀዳማይ ሽግር ቀንዲ ገጸ ባህሪ ወይ ፕሮታጎኒስት ዛ ፊልም መን እዩ
ቅድም ዛሕቶ ምላስና ግን ደራሲ እዛ ፊልም ፕሮታጎኒስት ስለዘይ ፈልጦ ክነግሮ ክግደድ እየ ፕሮታጎኒስት ቀን ጠባይ ኮይኑ ዓበይቲ ውሳኔታት ዝወስድን ምስ ዓበይቲ ፀገማት ዝገጥምን ነቲ ዛንታ ከዓ ብድቕሚት ዝቐፅሎ ገፀ ባህሪ ትዛንታ ሳፕሎት ምዝህልዎ ከዓ እዚ ሳፕሎት እዚ ናቱ ናይ ባዕሉ ፕሮታጎኒስት ኣለዎ ስለዚ ኣብዛ ፊልም 5 ሳፕሎት ኣለዉ ዋና ሆቴል ምስ 4 ማናጀራት ኩሎም ኣብታ ፊልም ዘለዉ ተወሰኽቲ ገፀ ባህርያት ምዞም ዝጠቐስናዮም 5 ገፀ ባህርያት ተኣሳሲሮም ዝመፁ እዮም ስለዚ ነፍሲ ወከፎም ኣብናቶም ዛንታ ቀንዲ ገፀ ባህሪ እዮም ኣብታ ፊልም ብዓባያ ግን ቀንዲ ገፀ ባህሪ የለን ሄሮ ኣንቲ ሄሮ ትራጂክ ሄሮ ቪሊያን ፕሮታጎኒስት ሳፖርቲንግ ፕሮታጎኒስት ዝበሃሉ ዝተፈላለዩ ዓይነታት ቀንዲ ገፀ ባህሪ ኣለውና እዛ ፊልም ግን እንተወሓደ ካብቶም ዝጠቐስናዮም ልሙዳት 5 ፕሮታጎኒስት ኣይናይና ኣለዋ ወላ ሓደ ስለዚ እዛ ፊልም ከሎ ገና ተጎይዛ ተሪፋ ዘላ ማለት እዩ ምናልባት ቶማስ መስኪን ወይ ቁኑዕ ስለ ዝኾነ ንሱ ፕሮታጎኒስት መሲልኩም ከይከውን ቶማስ በንጻሩ ካብ ኩሎም ትዝወሓደ ግዜ ዝወሃቦን ነቲ ዛንታ ካብ ብናቱ ውሳኔታት ከቆፅሎን ዘይከኣለ ገፀ ባህሪ ስለዚ ቀንዲ ገፀ ባህሪ ዝበሃል የለን በንጻሩ ኣብዛ ፊልም ተኣዝዩ ዓብ ጉዳይ ጨረታ እዩ ወይ ብኻልእ ኣዘራርባ እቲ ቀንዲ ገፀ ባህሪ እዛ ፊልም እዚኣ እቲ ጨረታ እዩ ካልእ ኣብዛ ፊልም ዘገድሰና ገፀ ባህሪ የለን ዘጋጠመን ተጋጠመ ኣየግድስን እዩ እዛ ጨረታ ዝኾነ ሰብ ተዓወተላ ኦፕቲሚስቲክ ፔሲሚስቲክ ወይ ኣይሮኒ ክትብለሉ ትኽእል መንገዲ የለን ሃንደበት ጨረታ መፂኦም ኩሎም ካብ በብዝከኣሎም ፅዒሮም ሽግራት እናኸበዶም ክመፅእ እንከለኻ ምጭንቀትን ረበሻን ኩሉ ክድሕኑ ዝኽእሉ ውሳኔታት ገይሮም እዞም ከምዚኦም ዓይነት ገፀ ባህርያት ከዓ ሰርቫይቫል እዮም ዝበሃሉ ኣብዛ ፊልም ግን ፕሮታጎኒስት ጥራይ ዘይኮነ ዘየለ አንታጎኒስት ወይ እቲ ቀንዲ ተፀራሪ ገፀ ባህሪ ዝበሃል እውን የለን ብኣብነት ክረዳእኩም እየ ኣብ ታይታኒክ ትብል ፊልም ንኣብነት ቀዳማይ ዘገድሰና ሰብ ጃክ እዩ ምክንያቱ ንሱ እዩ ትቐንዲ ገፀ ባህሪ ኣብዛ ፊልም ዋላ ታይታኒክ ኩላ ምስ ተሳፈርታ ትጣሓል ንጃክ ኢና ንስዕብ ካሜራ ጃክ ዝኣተወቶ እያ ተኣቱ ነታ ፊልም ዘቐፅላ ናይ ጃክ ውሳኔታት እዩ ጃክ ምስ ሮዝ ኣፍቃሪቱ ክድሕኑ ጥራይ ኢና ንፅሊ ስለዝኾነ መርከብ ታይታኒክ ክትጥሕል እንከላ ዝነብዕ ሰብ የለን ጃክ ሞት እንከሎ ግን ዘይነብዕ ሰብ የለን ምክንያቱ ኣብዛ ፊልም መጀመርታ ዘገድሰና ሰብ ጃክ እዩ ካብ ናይ ዓድና ፊልም ኣብነት ክውስኸኩም እየ ኣብ ፊልም ባዶ 77 ንኪዳነ ዝበሃል ገፀ ባህሪ እንተኣሊናዮ እታ ፊልም የላን ወንበዴታት ኣይመስለንን ጦር ሰራዊት ደኣ ይኮኑ ኣጥራዓት ትብል ፊልም ኣዛቢት እንተውፂና ያኸ أول فيلم حوي ወይ ኣብ ተኸታታሊ ፊልም ንሰክ እንደ ሓሙተይ ንሚልዮን እለይዋ ملون اللي خطك وأنا عويض أعطاني حي زيا زيارة عطايت قبري ከምኡውን ኣብ ተኸታታሊ ፊልም ትማሊ ንክብራ ኣብንእለዮ ትዛንታ ክቕፅል ኣይክእልኒ ምክንያቱ ትዛንታ ብምሉእ ኣብቲ ቀንዲ ገፀ ባህሪ ዝተኣስረይ ኣብዚ ኦሪት ትብል ፊልም ግን ዝኾነ ሰብ እንተኣለናዮ ዝቕየር ነገር የለን በርከት ዝንገርና ዘሎ ዛንታ ዋና የብሉ ዝሞተ ይሙት ተፀወ ይጨወ ሕክምና ተኣተወ ዋላ ማይጨኖት እንተኸደው ዝስማዓና ነገር የለን ኣፍቃሪ ቶማስ ስሙት ዋላ ቶማስ ይሙት ዓብ ጉዳይ ኣይኮነን ምክንያቱ ቶማስ ንባዕሉ ኣገዳሲ ጉዳይ ኣይኮነን ትጨረታ ዓርክ ቶማስ ስለዝሞተት ገንዘቡ ስለዝፀፍአ ጠጠዋ ይብልን እዩ እኳ ዳኒ ቶማስ ጠቕላላ ካብታ ዛንታ እንተውፃናዮ እውን ተዛንታ ክትቅፅል ትኽእል እያ ስለዚ ሕጂ እውን ኣብ ምህናፅ ገፀ ባህሪ ሙያዊ ዝኾነ ሰራሓ ስለዘይረኸብ ኩሉ ሙያዊ ዝኾነ ህየሳ ክቐርብ ኣይክእልን እየ ብዛዕባ ኣላይ ብዙሕ ዝበሃል ነይርኒ ግን ኣጋጣሚ ኮይኑ ዛታ ካታ ፊልም እዚኣ ኣላይ የብላን ምናልባት ኣላይ ነይርዋ ኢሉ ዝምጉ ሰብ ተረኺቡ ግን ኣላይ እዛ ፊልም ናበናይ ገዘል ከም ዝኣለያ ክነግረና ምተወከስናዮ ኣብ ስክሪን ደራሲ ባዕሉ ኦቢ ዳይሬክተሩን ከም ዝኾነ ተገሊጹ ዘሎ ግን ንዓይ ከም ዝመስለኒ ንሱ ነዛ ፊልም ዝኣለያ መሲልዎ እምበር ንገዛእ ርእሱ ካብ ኣላይ ነዛ ፊልም ተኣልዩ ዳይሬክተር እዛ ፊልም እንተወሓደ ዋላ ነዛ ኮንቲኒቲ እዚኣ ክሕሉ ዓቕሚ ተወሓሒድዎ ማትያስ ነዛ ብኬር ፀንቂቑ ሰትይዋ እንከሎ እታ ብኬር እንደገና ብማጂክ ዝመስል መልክዕ ነቢት መሊእና ርኢናዮ ድሓን ከምዚኦም ዓይነት ጌጋታት ኣማይት እንዲ ዘሎ ቀንጠመንጢ ኢልና ንሕለፎ እንተኾነ ኣላይ እዛ ፊልም ንሓንቲ ጌጋ 5 ግዜ ዝደጋግም ምዃኑ ዘየስተባሃልኩምሉ እንተሊኹም ኣብነት ክህበኩም እየ ኣብ 4ይ ክፋል ዳንኤልን ሳሮንን ክዕልሉ ከለዉ ንርኣዮም ድሕሪ 10 ክፋል ሳሮን ገና ኣብ ገፃ ዘሎ ሜክኣፕ ከም ዘለዎን ከሎ እያ ትመፅእ ኣብ 17 ክፋል እውን መሊሳ ከማ ኢላ እያ ትመፅእ መዓዝ ጥራይ ኣብዛ ክፋል እውን ኮሚላ እያ ትመፅእ በዚ ይብቅዕን ኣብ 20 ክፋል እውን ከማ ኢላ እያ ትመፅእ ሕጂ ዝኣላይ ካብ ውሳይ ሓንቲ ዳቢሳ ኣብ ርእሳ ገይሩ ዳሓርካ ፀጉራ ኣብ ግንባራ ስለዝገበሮ ዝቐሸሸና ኮይኑ ይስምዖ ዘሎ እዛ ጓል ክትቅየር ተተኾይና ግን መጀመርያ ኣብ ገፃ ዘሎ ሜክኣፕ ይቅየር ነይርዎ ካብ ኩሉ ዝኸፍአ ናይ ኮንቲኒቲ ሄጋኻ ኣብዛ ፊልም ሓደ ዳንኤል ዝበሃል ገፀ ባህሪ ኣሎ እዚ ገፀ ባህሪ እዚ ሕጂ ኣብ መበል 20 ክፋል ኣብ ሓንቲ ምሸት ኣብ ሓንቲ ቦታ ፀጉሩ ተቐምቂሙስ መሊሱ ነዊሑ እዩ ዝረአ ኣነ ወላ ብትበፅሕ እየ ዘለኹም ነገርኒ ባዕለይ መፅኻ ክወዲ ከም ቀደመይ ገርህ የለኹን ዕድል ሓራይ ደንቆሮ ናይዚ ኩሉ ጌጋኻ መሰረት ባዕሉ እቲ ኣላይ እዩ መጀመርያ ኩሉ ኣብ ሓደ ቦታ ዘጋጥም ሲናት ኣብ ሓደ መዓልቲ ክስእሎ ይወሲኑ ንኣብነት ናይ ኣሰሰይቲ ሲናት ኩሉ ኣብ ሓደ መዓልቲ ዝተሳእለ ከይኮነ ኣይተርፍኒ ኣብዚ ሕጂ ኩሉ ኣብ ሓደ ቦታ ዝሰኣል ሲን ኣብ ሓንቲ መዓልቲ ክሰኣል ይከኣል ይኸውን እዩ ግን ምስ ቅድሚ ዘሎ ሲናት ኮንቲኒቲ ሓሊኻ እዩ ድሓርካ እንተሓመቕካ ኣብ በበይኒ መዓልቲ ዘጋጠመታን ክመስል
ተዋሳእቲ ክዳኖምን ፀጉሮምን ክትቀይሮ ክትል ኣለካ ጽቡቕ ዕድል ኮይኑ ዘንጠሰን ዘለና ተዋሳእቲ ናይ ስራሕ ዲቪዛ ስለ ዝገበራ ክዳን ምቕያር ኣየድልንን ነይሩ ፀጉረንን ኣብ ገፀን ዘሎ ሜክኣፕ ምቕያር ጥራይ እኹል ነይሩ ኣላይ እዛ ፊልም ግን ተዓዛባይ ኣበይ ከይበፅሕ ብዘስምዕ ንዕቐት ዝሓለፈ ክፋላት እንደግሞ ዘለና ኮይኑ ክሳብ ዝስማዓና እዩ ደጋጊምልና ዘሎ ስለዚ ሕጂ ብዛዕባ ኣላይ ሞያዊ ዝኾነ ህየሳ ከቕርብ ዘይምዃነ እቲ ምኽንያቱ ርዲ እዩ ምኽንያቱ ኣብዛ ፊልም ኣላይ ዝምህላውን ዘይምህላውን ወላ ሓንቲ ኣሰር ዝበሃል የለን حراي بار مجمر تقدم بزعبة سينماتوغرافي مزرابي بزعبة كاميرامان كزاربي كاميرامان مالت أب كاميرا زول مرقم زوتوغن كاميرا سكم سب مالتي كاميرامان كاميرا تسكيم نفس أزوز زخيد أوبريتوري بحث الزبالة كاميرامان سنة أواوي يكونن نابنت حنت الدن حنت حتى أبيت ماكينة كراون تأتي مرقم تأواوي كم تحت من تجيراتا أوبريتور جيرات أمبر زخونة فترة ويت أحوستن كاميرامان كاميرا سكم رفع مالتي كوموس لزخونة كاميرامان أوسكار كشلم ريهم زيت فولتو تنايتن كاساس اللي تبى زفلفل سينماتوغرافري حجي بزعبة سينماتوغرافر نزارب سينماتوغرافي ارت وي ساينس نايتن كاساس اللي هذا سينماتوغرافر بزعبة بصحنت سين كله زلوا برهان لينس كورنع فريم من كاساس كاميرا حبر برهان عينة فلتر كان بوزح نجارات حلافنا تسكمه ارتستي بزغل سواس نجارات التقييمها ابتاسين سمعتي يجلد مودي يجلد هوا يجلد ترجمي يفتر حلف حلفوا اب تحتونا خاسر سير بمتاو مستنيتهم عمقات سمعت كم ساعه سر زقبر ازي رقيق موياي حجب ذا فيلم سينماتوغرافر اسروم تسفايت وين تتصحفه اسروم كاميرامان سلازنبره طرايو صحيفو زلو بولق سلازفوت كوم زبل زلو كوم زبلن زلو مغنيات تغات الفيلم اوريت هياو مسكر سلازله نابنت حدا ناي سينماتوغرافر نيشو انتكون افافنو زلو سب قتل انكلو كمزا عين السئلي كقرب ايكلني سلازي بزعبا سينماتوغرافي ناي ذا فيلم كم كل صراحه ناي ذا فيلم موياوي هيسا كتبلو موياوي وقع سلازيبلو مورالاوي مغريبكا كتفانو يحايش نفعت اركتيكتشر زهندسو صبو هنصا سلسالكم سينماتوغرافرات زخونكم كوينو كسمعكم يبولن سينماتوغرافر كلك كم انجينيرين نبزح عامታት ተሞኪርካ ተማሂርካ ኒ ሃትረኽቦ ስለዚ ድሕሪ ትምህርትን ተሞክሮን ሓደ ዝፅበቕ ስራሕኒ ሃ ሽዑ ስምካ ሲነማቶግራፈር ኢልካ ኣብ ስክሪን ትጥቅዖ ዳርጋ መብዛሕትኩም ካሜራ ኦፕሬተራት ሃገርና ግን እዛ ዘይትፈልጥዋን ዘይረሃፅኩምላን ማዕረግ ኣብ ቅድሚ ስምኩም ምኽያጥ ከም ፋሽን ኢኹም ወሲድኩማ ዘለኹም ነብስኻ ምምሳል ዝበስልዎ ግን የለን ንስኹም ሞያኹም ካሜራ ኦፕሬተር ኮይኑ ይተሪፉ ዘሎ ዳሓርካ ግዜኹም ኣብ ምኽሓል ስምኩም ካብ ምሕላፍ ንሞያኹም ክሕግዘኩም ዝኽእሉ መፅሓፍትን ቪድዮታትን ኣብ ምፍታሽ እንተትሕልፍዎ መሓሸኩም ምናልባት ተጠቕማኹም ካ ነዘን ፊልምታት ክትርእይዎን ክፈትኑ هكايسي أكون زحر بخوفي فوس زلوا بتاعنا نخم بعرض إديتور زخي كوني خط طرادر إذا بزاف فيلم نروح ناي أرتوعد جاجازي هيومان إيرر مالت ودسب كجاجي يخيل الكاخت حلفون ذكاء على كلن فلينة نايز إديتور ناز جاجازي بسنك تذكيت النعقد قبل تعذبتني كم زيم جاجات زرقين نازله بحثت إنه زي إديتور زي تعذبتي أبيك يمسح من بالي ندافلت أزيغ زله سلازي ندافلت أزسكته داسم عقور إنه قرمه نقول كابتن قعدي صار حزار طاع كرد أزخيله وحدات أبنها طري كغرب كفتني مجمرتا بزعبة زم هندو تاب سكرين زموت صحفات كنزارب إذا صحف زي أنت قبري هندو تاب سكرين زم خصوص زلوا إديتر أنت عينت مغنيتك مغني خل كرداني كلني إذا إديتر زي ولا حدا فيلم زي فلت قول عز الصبر اللي جاكات تزجاج زلوا إذا خاب بسنك تذكيتن شللتنا زمت مخاني تزوجي إذا ترى جاونا يكونن إذا نعقتها بعل تعذبتي مغنياته بعيني إذا ارتعي تعذبتي ذهب كام زقبولو بهماتنا نحسب كابزن لعل نحبقو زقول جاكات هنا له أبنت نمتكاس إذا إديتر زي ولا ترى سكرين دايركشن أيردوني أوزر الجيجاندرا تواساتي بين موت له نابي ياخذ له إذا إديتر ولا يمان انت أقامن زبل أنفتات كردو زيكل انسساي مثلني نزاج جازيا ولا انت كاميرا أوبريتور تجاجيلو كمغريلا زيكل انت خاف أنا زاسني ولا فيلم بيرو كعريا يخل نيري انت هنا ازوم بسنك تذكيتن قبل تعذبت زلو شنلتنتن سفتره جيجاي إذا إديتر حوم دي تعي رقصنيا يكونكم كل زغور جيجاتات ግን أزي محرقي حجب زاسين زياس إذا إديتر انت يزحل زلو دانيال كنفور صغير زلو ماني زارب زلو خبالي هذا اللي قد يكون دقاس ينور زلو نغاري دقاس حج انت حمقه نعد القصات نتجيجا كشوفنا يخل نيري إذا إديتر ግን بورتو حمام تذكيت زلو كاب كل زباس إذا إديتر زغور مس كفادي مس دنقرنا مس متى كم نطبصو زفانا سنفنا خالو بزعبا زبلو نطفي نزلو إذا إديتر ግን انت عينت حلنا يزلو حنساب زرا ريا سيلي وي زرباس انت كتقبري خاطر دغمو زلخا
ንኣብነት ኣብ መበል 13 ክፋል ዘለዎ ኣቶ ኣሰፋ ምስ ዓርኩ ዝገበሮ ዝርርብ ንናይ ኣቶ ኣሰፋ ዘረባ ክልተ ግዜ ደጊሙ ክጥቀመሉ ኢና ርኢና ካልኣይ ዝኸፈንካ እዛ ሲን እዚኣ ኣብዛ ክፋል ብምልእታ ተራእያን ከላ ከይሓፈረ ከም ዘላታ መበል 26 ክፋል ደጊምዋ ባዕላ ትፈልጥ ብህልቲ ንዓይ ዝበቃ ኣይኮነ ዶ ኣይምንየ ነይሩ ትብል ከም ዘይነበረሲ ፈያም ጾራ ሕጂ ክንዝሕ ግብግብ ባዕላ ትፈልጥ ብህልቲ ንዓይ ዝበቃ ኣይኮነ ዶ ኣይምንየ ነይሩ ትብል ከም ዘይነበረሲ ፈያም ጾራ ሕጂ ክንዝሕ ግብግብ ስለምንታይ ከምኦም ዝገበረ ብዙሕ እንዲ ሓሲበ ኣብ መወዳእታ ግን እቲ ምክንያት በሪህለዩ እዚ ኤዲተር መዋሉ እውን ስለዝኾነ እዛ ተኸታታሊት ፊልም ክትነውሓሉ እሞ ብዙሕ ገንዘብ ክረብሓላ ካብ ዝብል ሰንኮፍ ስልቲ ዝተፈተነ እዩ ሕጂ እዚ ኤዲተር በተሓሳስቡ ተዓዘብቲ ደርሆ ተረኺብናስ ኣይዝክሮዎን ብዝብል ዕሩብ ሕልናይ ከም ዘለዎ ደጊሙ ከሽካዓና ዝሓስብ ዘሎ እዚ ድማ ክሳብ ክንደይ ኣብ ልዕሊ ተዓዘብትን ኣብ ልዕሊ ነብሱን ሞዩን ክብሪ ዘይብሉ ወይ ሕሱር ምዃኑ እዩ ርኢና እዚ ንዕኡ ንተዓዘብትን ፀርፊ እዩ ተዓዘብቲ ሳይ ከም ደርሆ ተሓሲብና ኣብ 8ይ ክፋል ዝረኣናዮ ኣብ 26 ክፋል ክንርስዖ ተፀቢና እንታይ ዓይነት ክርምሰት ዝኽእል ድንቁርና እዩ እዚ ብዝኾነ ክቡር ሰብ ጥራይ ክቡር ሓሳብ ክሓስብ ዝኽእል ኢለ ክሰጉሮ ይሕሸኒ ብዛዕባ ሕብሪ ሞ ዘረባ የብሉን ብዘይካተም ድሮን ዝተሳእለ ውሕዳት ስእልታት ዳርጋ መብዛሕትኡ ኣሳእል ናይዛ ፊልም ፍላት እየን ዘለዋ ድሓን እቶ ካሜራማን እዚ ኤዲተር ግን ከምታ ካሜራ ኦፕሬተር ገይሩ ዝሃቦ እየን ዘለዋ ናይ ፀንቂ ሕጂ እንተኾነ ትህኪት እዩ ስለዚ ኣብ ሲኖማቶግራፍን ኣርትዖትን እንትርፎ ትህኪትን ንዕቐት ኣብ ልዕሊ ተዓዘብትን ሞያዊ ህየሳ ክህበሉ ዝኽእል ሞያዊ ብቕዓት ስለዘይረኸብ ኩሎም ንፅድቂ ክገብረለይ ኣብ ሲኖማቶግራፊን ክሕግዞኦም ዝኽእላ ገለገለ ፊልምታት ክርእወን ነጊረ ክፋንዎም እየ ናይዛ ፊልም ናይ ድምፂ ሓላፍነት ተሰኪምካ ስራሕካ ሰብ ናይ እዝኒ ፀገም ከይሃለወካ ስለዘይተርፍ ንዘይትሰምዓኒ ለፍሊፈ ወላ ሓንቲ ትርጉም ስለዘይብሉ ዝብለካ የብለይ ጥራይ ምሕረት የውርደልካ ምክንያቱ ካልእ ይትረፍ ሓደ ድምፂ ክሰምዕ ዝኽእል ሰብ ከምዚ ዓይነት ናይ ድምፂ ጌጋ ክገብር ኣይክእልኒ ወይ ዳ ኣንብቡ ዝብለኩም ሰብ ኣይትፈትውን ኢኹም እምበር ንስራሕካ ክሕግዙኻ ዝኽእሉ ብዙሓት መፅሓፍቲ ምነገርኩኻ ግን ንእንጀራኻ እኳ ዓቕሊ ጌርካ ብፅፈት ዘይሰራሕካ ኮፍ ኢልካ መፅሓፍ ከተንብብ ኣይፅበየካኒ እንተኽኢልካ ዝገበርካ ጌርካ ነዛ ሜኪን ዌቭ ትብል ዶኩሜንታሪ እንተትሪያ ፅቡቕ ነይሩ تسمع إذن تلاتكاس كساب شو عقن اسكي بزا ما نمسب زردهم جيجاتات كان الزرارب بزا قدامي تكفال نجمر أبزانا مودا تاسين نايزا كفال حدث أبا زبال قد سباري هاندبت كاب جالبا ناب بحري كتح لي الرأي سكتا دمت نسمعها أنت قد فاكنه أنت عين دمت أزيا ما كان شكور ده بكيرة تحيلا ولا سمولي بحر تحيلو دوس زباز بارجس أفارق كساب كندي يكبر فوكس كوينو رمي تنجو أخوان مستحيل كم زعين الدمسي أي سمعنا هجي كابز زباز بال أساسين رمي تكوكو أنجوان منو ما ما أتيو زيارة دمسي كذا بيخل سكرس معايو إذا دمسي زغى أنت إذا زغني كي تقرص أتريفو حجي خاب زعازم دنقرنا هذا على ما الشجاعات قديفنا نبتب أزيم زخفون سجر زم كم جيم زعموس على عصرت زخون السينات أنت يكون لك أخا بموسيقى خمس تليفون غير كام زلها حجي خمسة عينات إديتر دينات الزرابة خيم سمع بموسيقى أوتي خل كلنا زلوا ولا دايركتور يكون سمع أصل زي دليل ناخذ مقبريلو كرداني كلني قم دراسن دايركتورن الزرابة كنقرنا أنت زي دليل إديتر كوري تخالي زقبا تهون خم تقدم مزبركو دراسي رؤوس دريق الزرابة ختصحف هاي كالن دايركتور كان منفعة مسيلو بزي زرابة خصال وسينو إديتر كابنو بسوكين الزرابة الوسين بموسيقى هم ولا وسينو نزين أي دراسين دايركتورين إديترين بولشوا تجبار دو كبلو زنا برجن زنا دمتي سرح سبي أنتو خلا إذا سب نبعلون كأوم زي حيش بهم سب كان زا فيلم بموسيقى هم ولا وسينو أنتو خلا أين رأيكم مر موسيقى بمزح فيلم انتأتيو فيلمها بعلها جنيسكا أب تحت قرقار أسفير كيال خمالتي سلام تاكم مخينو أين أقولكمني ولا عصرت جزء نجيركمون أيرداكمني مناتو كنت كوريمبر كتفولتو هنتي نتيبلكمن زعبا موسيقى خبر على كوجدا بزعبا بزا فيلم زولو درف خزاربي أبزا فيلم بمزحينا برخت الدموس درفاي ترجاجي مزولو سلام انتهينا 4 مرجعات ينزلوا أنا ها برخت دموس قالبات عسل زخونت لا برخت دموز نايز دمسي كيلا زمود سلا زخونت ها أقات أما برخت دموس درفت أبهار ديسك
ኣብ ቅድሚ ስለ ዝጸንሐ ሳክት እንተኾነ ስለምንታይ ናይዛ ድምፃዊት ደርፍታት ተመሪፁ እቲ ዝገበሮ ሰብ እውን ንባዕሉ ኣይፈልጦን እዩ ኣነ ግን መልሶ ነግሮ ይኽእል ሳክት ብዘይ ምክንያት ባህውሪ ምስራሕ ዘመኑ ይመስለኒ ኩሎም እዮም ባህውሪ ደርፊ ኣብ ፊልም ዘእትዉ ብዝኾነ ኪና ናይ ድምፂ ንዘይተሰምዓኒ ዘረባ ነው ይሕልካ ኣለኹ መስለኒ ካልእ ኣብዛ ናይ ድምፂ ጉዳይ ግን ሓንቲ ኣዝያ ዝገረመት ነገር እዚ ድምፂ ዝሰርሐ ሰብ ኣብ ክሬዲት ስሙ ተጻሕፈን ዘሎ ንምንታይ ግን ስሙ ተጻሕፍ እንታይ ኢልና ኸ ሕጂ እውን ዝጉዳመኛ ኤዲተር ነዚ ኩሉ ዕንወት ፈፂሞ ዘሎ ማለት እዩ ዝገርም ሕመቕ ንቐፅል እስከበሉ ኣብ ምከና ኮዛ ፊልም መኪና እናተሪፋ ዘላ መጀመርታ ብዛዕባ ዘን 4 ኣታሰይቲ ዝቋፀሩ 4 ማናጀራት ዘካይድዋ ግራንድ ሆቴል ንዛረብ እዛ ሆቴል ብርግፅ እንታይ ዓይነት ሆቴል ኢና ክንብላ ምክንያቱ ኣብዛ ምልእቲ ፊልም ክንደይ ዝኣኽሎ ዓማዊል ኣብዛ ግራንድ ሆቴል ክግልገሉ ርኢና ንኸውን ናብቲ ዝዓበየ ጉዳይ ምከና ንስከር እዛ ከተማ እዚኣ ባፅዕ ድያ ዋላ ካልእ ከተማ ሓደ ምልክት ሕቶ ከተቐምጠሉ ዘገደካ ነገር እዩ ኣብዛ ፊልም ንኣብነት ሃሩር የለን ኣብዛ ፊልም ዓሳ የለን ኣብዛ ፊልም ዝኾነ ኣነባብራን ባህርያትን ደቂ ባፅዕ ዝገልፅ ነገር የለን ኩሎም ገፀ ባህርያት ምስ ዝነብሩሉ ዘሎ ከተማ ባፅዕ ዝኾነ ዝተኣሰር ነገር የብሎምን ልክዕ ከምዚ ክዘናግዑ ኢሎም ዝመፁ ቱሪስት ኮይኖም ይስምዑኻ ኩሎም ገፀ ባህርያት ብዛዕባ ባሕሪ ብዛዕባ ባፅዕ ዝፈልጥዎ ነገር የብሎምን ስለዚ ደራስን ኣላይን እዛ ፊልም ዝኾነ ኦቢ ቀዳማይ ክምልሶ ዘለዎ ሕቶ እዛ ፊልም እንታይ ክትገብር እያ ባፅዕ ወሪዳ ዝብል ሕቶ እዩ ምክንያቱ ኩሉ ግዜ ቦታ ክትመርፅን ከለኻ ምስ ገፀ ባህርን ምስ ኣመዓባብላ ዛንታ ብቐጥታ ዝተኣሰር ኣብ ፊልም ወሳኒ ወይ ኣገዳሲ እዩ ንኣብነት ብዛዕባ ሻርሻይ ወራር ዘጋጠመ ዛንታ ሓደ ገፀ ባህሪ ክስእል እንተደሊኻ ግድነት ቦታ ስእልኻ ሳሕል ክኸውን ኣለዎ ስለዝኾነ ከይፈትኻ ባጀት ሰሊዕኻ ሳሕል ትኸይድ ወይ ናብ ሳሕል ዝመስል ቦታ ትኸይድ ፊልም ኦሪድን ግድን ባፅዕ ክትሰኣል ዘገደደ ምክንያት እንታይ እዩ ነይሩ ምክንያቱ እቲ ዛንታ ከም ዘላታ ኣብ ኣስመራ ክትሰኣል ትኽእል ነይራ እያ ስለዚ እዚ ኩሉ ሃልክን ጉዕዞን መገሻንዳ እንታይ ኣምፅኦ ምኻ እቲ ዛንታ ንባፅዕ ዝጎስና ኮነ ምናልባት መልሲ ካብታ ፊልም ክንፅበ ኢና እስከዛ ዝርብ ምስማዕ ፊልምታት ሃገርና ከምዚ ካብ ከተማ ከይትወፁ ዝተባህሉ ዳርጋ ኩሎም ኣብ ከተማ እዮም ዝስርሑ ዘሎ እዚ ዓብዪ ፀገም ዳ ባጀት እንድዩ ካብ ባጀት ሓሊፉ ድማ ፍርሒ ዝብልዎ ነገር ከምዘይ ንሰርሕ ገይሩ ዓጊት ሒዘና ዘሎ ከምታ ቀድሚያ ዝበልና እቲ ቀንዲ ኣገዳሲ ባእታ ዛንታ እዩ መበገስ ዛንታ ገፀ ባህሪ እዩ ስለዚ ደረስቲ ሃገርና ኣብ ምህናፅ ገፀ ባህርን ዛንታን ለውጥ እንተጌርኩም ኢኹም ፊልምታት ሃገርና ዝልወጥ እምበር ባፅዕ ስለ ዝኸድኩም ፊልም ዓድና ኣይልወጥኒ ዋላ ፓሪስ እንተኸድኩም ዋላ ማርስ እንተኸድኩም መጀመርያ ቅየር ዘለዎ ርእስኹም እዩ እዞም ርእሲ ዘይብሎም ክልተ ገፀ ባህርያት ናይዞም ክልተ መወልቲ መስትያት እዮም ነቲ ዞም ክልተ መወልቲ እዛ ፊልም ዝሓስቦ እዮም ዝደግሙልና ዘለዉ ብቑዕ ሓሳብ እንተዘየለ ምን እንግለስ ትርጉም የብሎም ካብቲ ዘለዎ ሰሓፋይ ክብልኒ ወይ ኣይከሓይሽኒ ማለት እዩ ታልክዕ ዘረባ እዚኣ ቀዳማይ ነገር እዞም ክልተ ገፀ ባህርያት እንታይ ገብሩ ኣብ ዛንታ ኣትዮም ኣለዉ ኢልካ እንተሓቲትካ መልሲ የለን እዚ ርብዚ ንባዕሉ እንታይ ገብር መፅኡ ንባዕሉ ካብቲ ዝሕርብተካ ነገር እዩ ደራሲ እንታይ ዝበለ ቀውሲ እዩ ዘለዎ ይርዳእካኒ ስለምንታይ ነዛ ዝርብ እዚኣ ፅሒፍዋ ዋላ እኳ ክንፈልጥ እንተዘይከኣልና ክንግምት ግን ንኽእል ኢና ደራሲ እንታይ ክብለና ደልዩ ደፈራትን በላሕትን መንስያት ስራሕቲ ፊልም መፂና ኣለና ስለዝኾነ ባፅዕ ወሪድና ፊልም ሰሪሕና ኣለና እዩ ዝብል ደልዩ ብመንገዲ እዞም ክልተ ገፀ ባህርያት ሕጂ ሒዝናያ ደልና መደብ እኮ ኣብ ፊልምታት ሃገርና ገለ ለውጢ ከነጥኣታቱ መዲብና ኣለና መግሩም እምበር ጥዑም ብችራ ንዕዘቦም ዘለና ፊልምታት ሃገርና ከምዚ ካብ ከተማ ከይትወፁ ዝተባህሉ ዳርጋ ኩሎም ኣብ ከተማ እዮም ዝስርሑ እንታይና ሓቂ ተሓይሺ ንስኻ ኦኔስት ቦ ኢኻ ብመንገዲ ኣሰፋዊ ገይሩ ኢኻ ባጀት ምውፅእ ዘይተርፎ ከም ኦሪት ብቑዕ ስራሕ ክስራሕ ኣለዎ እዩ ዝብል ዘሎ ባጀት መፅኢ ግን ብቑዕ ሓሳብ እንተዘየለ ምን እንግለስ ትርጉም የብሎም ካብቲ ዘለዎ ሰሓፋይ ክብልኒ ወይ ኣይከሓይሽኒ ማለት እዩ ደራሲ ግን ክሳብ ክንደይ ኣብ ልዕሊ ነብሱን ብቕዓቱን ጉጉይ ስእሊ ስለ ዘለዎ እዩ ነዛ ዳያሎግ እዚኣ ክፅሕፋ ክኢሉ ደልና መደብ እኮ ኣብ ፊልምታት ሃገርና ገለ ለውጢ ከነጥኣታቱ መዲብና ኣለና ንዕዘቦም ዘለና ፊልምታት ሃገርና ከምዚ ካብ ከተማ ከይትወፁ ዝተባህሉ ዳርጋ ኩሎም ኣብ ከተማ እዮም ዝስርሑ ዘለዉ ዶስ ነዛ መልእኽቲ እዚኣ ኢል ክትነግረና ልካ ኢኻ 120 ኪሎ ሜትር ተጓዒዝካ ፊልም ክሰርሕ ፈቲንካ ዘለኻ ኣቤት ቀመምካ ጨኒኻ ክኢልካዮ እቲ ፊልም ገይሩ ስራሕ እዩ ዘሎ ካብ 3 ፊልም ንዕዳጋ ንግዚ ኢልካ ከም ስራሕ ሓንቲ ፊልም ጥንክራ ኢልካ ፅቡቅ ጌርካ ተስራሕ ነይራ እቲ ፊልምታት ሃገርና ቅልጡም ዝበለይና ንሓስብ ነዚ ኩሉ ብጨና ትፈልጦ ምትህቦ ኣለካታ ኣብየ ቀማ ጨኒኻ ክኢልካ እንታይ ማዓብስ ባፅዕ እዛ ንፈልጣ ሰለማዊት ከተማስ ሓንቲ ብሽውሽውታን ሓደጋታት ማያካይንን ብኽትራንን ጭውያን ልባ ዝፀፋ ሻውል ሬዲ ጀኔራ የማምሲሎማ ወላ ውሽጢ ሃገርና ዘሎ ሰብ ከማን ብዛዕባ ዞም ፅባቐ ዘይፈልጥ መን እዩ ሰብ እዩ ዘለና ስለዚ ብዓቕምና ምስ ኣናብራ ናይዚ ሕብረተሰብ ብዝሳነ መልክዑ ሓደ ፊልም ሓሲብና ኣለና ያው ድማ ገለ ለውጢስ ነምፅእ ንኸውን ኢና
إذا مستنكراوي سرحت فنك السخايد لا تاريخاوي تباص عبزا ملت فيلم نزن أربعة زخنا تانكتاتون كنرينا يكالنا تزانتا وحلالو خيني تريفو تزانتا مس بحري مس دست مس مركبن جلابون كوتاس مس باص تأثر ولا حد مغنيات يقولون سلازي موالي إذا سرح باجت سلعي تواصلات حزم 220 كيلومتر تقوعيزو أباص كسل أزوسنا للمغنيات أفيلم هاجرنا لوط ممسع إلى زي كونس أولد كم دلله كرانن كقران يعون مسألة كتعمون عين تعذب تخسحبن كشيطان كله دم بوزح باجت هاوتي إلا إلو بوزح جنزب كجحت اللان سلزلية تراي سلازي كم زعين زبوخنا بيزنس استراتيجي حسكم تقوع عصبات انت خونه سنة بايت الرخصو كاوس ترفقة تاريخاوز هون بوتان كتمان أي تبقى لنا أبكال ما دبر رخبنا